ھۆرمەتلىك ۋەتەندىشىم، كەچۈرۈڭلار، شامال ما بىر تەشتەك گۈلۈمنى توختاتمايۋاتىدۇ، ئۆرۈۋەتتى. كامېرامۇ ئۆرۈلۈپ كېتەمدىكىن دەپ ئەنسىرەپ قالدىم. مەن بىر ئىككى ئېغىز گەپ قىلاي دېگەن، يەنە شۇنداقتىن بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. ھازىر بىز ئېيتايلى، باشتا كۆرسەتتۇق. بۇ قېتىم تەيۋەن توغرىسىدا ماقۇللانغان تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىغا پىكىر قاتناشتۇرغان ئەنگل ئەپەندى، كىرىستوفېر ئەپەندى، شۇنداقلا چابوت ئەپەندى. بۇ لايىھەنى ئوتتۇرىغا قويغان، قانۇننى ئوتتۇرىغا قويغان، تەستىقلاشنى تەلەپ قىلغان چابوت ئەپەندىنىڭ سۆزىنى يۇقىرىدا كۆرسەتتۇق. بۇ بىزنىڭ سىياسىتىمىز، بۇ بىزنىڭ ئىچكى ئىشىمىز دېدى. ئۇنىڭدىن كېيىن كىرىستوفېر سمىت كەلگەن ۋاقىت نېمە دېدى؟ جۇڭگو تەيۋەنگە ئىگە بولالمايدۇ دېدى. بۇ يەردە قىزىقارلىق بىر مەسىلە ئوتتۇرىغا چىقتىكى، كىرىستوفېر سمىت ئەپەندى ئۇزۇندىن بېرى، يەنى بىز ئامېرىكىغا كەلگەن مۇشۇ 21 يىلدىن بېرى كىرىستوفېر سمىت ئەپەندى دۇنياۋى كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىگە، تىبەت ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىگە مەسئۇل بولغاندەك داۋاملىق ئىشلەپ كېلىۋاتقان بىر كىشى، بىر زات ئىدى. ئامېرىكا دۆلەت مەجلىسىدە كىرىستوفېر سمىت نوپۇزلۇق ئەرباب، كىشىلىك ھوقۇق خىزمىتى بىلەن شۇغۇللىناتتى دېگەندەك بىر تەسىرات مېنىڭ كاللامدا بار ئىدى. بۈگۈن تۇيۇقسىزلا سىياسەت مەسىلىسى، يەنى تەيۋەن مەسىلىسى بۇ سىياسەت مەسىلىسى. بۇ ھازىر قانۇن لايىھەنىڭ ماقۇللىنىشى بۇ سىياسەت مەسىلىسى. ھەرگىز بۇ قانداق كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئەمەس. سىياسەت مەسىلىسىگە كىرىستوفېر سمىتنىڭ پىكىر قاتناشتۇرغانلىقى، ئارىلاشقانلىقى بۇ مەندە ئاجايىپ بىر غەيرىيلىك ھېس قىلدىم. مەن بىر غەيرىيلىك ھېس قىلدىم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. شۇڭا بۇ ماقالىنى، بۇ خەۋەرنى ئىككىنچى قېتىم تەييارلاپ، بۇ لېكسىيەنى سىلەرگە يەتكۈزدۈم. يەنە بىر نۇقتىدا، بۇ قانۇن لايىھە ماقۇللانغاندىن كېيىن، تور بېتىدە، شىتاۋنىڭ مىكروفىلىملىرىدە، تور بېتىگە خەۋەر يازغان، ماقالە يازغۇچىلاردا خىلمۇ خىل، ئانىڭدىن كېيىن مىكرو تور فىلىملىرىدە بۇ توغرىدا پىكىر قىلىشىپ قانداق بولدى؟ ئامېرىكىنىڭ 50 يۇلتۇزلۇق بايرىقى بىلەن گومىنداڭنىڭ 12 يۇلتۇزلۇق بايرىقىنى تەڭلا تور بەتتە رەسىملەر سۈرەتكە چىقىرىشقا باشلىدى. دېمەك، ھازىر خەنزۇلاردىكى سەزگۈرلۈك ياكى مۇشۇ دەرىجىدە ئېشىپ كېلىۋاتقان بولسا، بۇ توغرىدا نۇرغۇن كىشىلەر پىكىر بايان قىلىشتى. ھەتتا بۇ چەت ئەلدىكى خەنزۇ زىيالىيلىرى بۇ قېتىم 10-ئاينىڭ 10-كۈنى تەيۋەن گومىنداڭ ھۆكۈمىتى قۇرۇلغانلىقىنىڭ تەبرىك نامىسىنى يېزىپ چىقىشتى ۋە شۇنىڭغا تەبرىكنامىلار ئەۋەتىشتى، يىغىنلار ئېچىپ، مۇھاكىمىلەر قىلىشتى ۋە تەيۋەن گومىنداڭ ھۆكۈمىتىنى تەبرىكلەشتى دېگەن گەپ. ئەمدى مۇشۇ نۇقتىدىن ئېيتقاندا، ئەزنىڭ مەسىلىسىگە قايتىپ، ئەمدى ئەسلى مەسىلىگە قايتىپ كېلەيلى. تەيۋەن سەيلى ساياھەت قانۇنى، ئۆتكەندە بىز سىلەرگە ئاڭلاتتۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى 2018-يىللىق دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسىدە ئامېرىكا ھەربىي پاراخوتلىرى ۋە شۇنداقلا تەيۋەن ھەربىي پاراخوتلىرىنىڭ ئۆزئارا بېرىش كېلىشى، پورتلاردا توختىشى، ئەمدىلىكتە بۇ دۆلەت رەھبەرلىرىنىڭ ئۆزئارا زىيارەت قىلىشى، كېلىشىگە رۇخسەت قىلىش قانۇن لايىھەسى، بۇلارنىڭ ماقۇللىنىشى. بىر نۇقتىدىن ئېيتقاندا، سىز دىققەت قىلىڭ، ئەتە جۇڭگودا 19-قۇرۇلتاي باشلىنىدۇ. مۇشۇ قۇرۇلتاي باشلىنىدىغان مۇشۇنداق بىر پەيتتە بىر جىددىيلىك، بىر سەزگۈرلۈك، بىر ئېھتىياتچانلىق پەيدا قىلىپ، جۇڭگودا قۇرۇلتاي ئۆتكۈزۈشكە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى شۇنداق بىر ۋەزىيەت يارىتىپ بېرىۋاتامدۇ؟ لېكىن قارايدىغان بولساق، بۇ ئۇنداق ۋەزىيەت يارىتىش ئۈچۈن ئەمەس، بەلكى ۋەزىيەتكە تەسىر قىلىدىغان قانۇن لايىھەدە بۇ. چۈنكى بۇ يەردە ئامېرىكا قوشما شتات دۆلەت رەھبەرلىرى بىلەن تەيۋەن بۇ دۆلىتىنىڭ دۆلەت رەھبەرلىرىنىڭ بىر-بىرىگە كېلىشىنى، بىر-بىرىنىڭ دۆلەتلىرىنى زىيارەت قىلىشىنى تەستىقلاش ۋە ئۇنىڭغا رۇخسەت قىلىش، يول بېرىش توغرىسىدا ئامېرىكا دۆلەت مەھكىمىسى يېقىنغىچە چەكلەپ كەلگەن چەكلىمىلەرنى بىكار قىلىش توغرىسىدا ماقۇللانغان قانۇن لايىھەدىن ئېيتقاندا، بۇنىڭ 19-قۇرۇلتايغا كۆرسىتىدىغان تەسىرى بىز باشتا ئېيتقاندەك ئىجابىي ئەمەس، بەلكى سەلبىي تەسىر كۆرسىتىدۇ. سىز شۇنىڭغا قاراپ بېقىڭكى، ھازىر بېيجىڭنىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىسى سۈي تيەنكەي مەغلۇپ بولدى. ھازىر مۇشۇ پەيتتە، مۇشۇ مومېنتتا، مۇشۇ ۋاقىت ئىچىدە ئامېرىكا دۆلەت مەجلىسى ماقۇللىغان مۇشۇ قانۇن لايىھە توغرىسىدا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى مەغلۇپ بولدى. شۇنداقلا ھازىر بۇ 5 يىللىق ھاكىمىيەت بېشىدا تۇرغان، 5 يىلدىن بىر دۆلەت سوراپ كەلگەن ۋە يەنە قۇرۇلتايدا ئىككىنچى قېتىم يەنە 5 يىل ھاكىمىيەت يۈرگۈزۈشكە تەييارلىق قىلىۋاتقان رەئىس شى جىنپىڭغا ئېيتقان ۋاقتىدا بۇ بىر سەتچىلىك بولدى. لېكىن ئامېرىكا ئۈچۈن ئېيتقان ۋاقتىدا بۇ توغرا يولدا مېڭىش بولدى. توغرا يولنى تاللاش بولدى. ۋاقتى ئۆتتى. تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتىدىكى بۇرۇنقى تەكرارلاپ كەلگەن 25 يىل، 37 يىلدىن بېرى تەييارلاپ كەلگەن جۇڭگونىڭ بىر قىسمى تەيۋەن. ئىككى جۇڭگو، بىر تەيۋەن، بىر جۇڭگو پەيدا قىلىشقا قارشى تۇرىمىز. تەيۋەن مۇستەقىللىقىغا قارشى تۇرىمىز دېگەن ھېلىقىدەك سىياسەتتە توغرا بولۇشلا. بۇ ۋاقىت جەھەتتىن ۋاقىت ئۆتتى. ۋاقىت ئۆتتى. يەنى بۇنى قايتا تەكرارلاش، كۆتۈرۈپ يۈرۈشنىڭ ھاجىتى يوق. گەرچە بۇ قېتىم كونگرېس ئەزالىرى، دۆلەت مەجلىسى ئەزالىرى شۇنداق دېمىگەن بولسىمۇ، ئىش، يەنى قانۇن لايىھەنىڭ ماقۇللىنىشى، سەيلى ساياھەت قانۇن لايىھەسىنىڭ ماقۇللىنىشى ۋاقىت ئۆتتى. ئىنتايىن سىرلىق. بۇ يەردە قانداق دېمە تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىمەن. ۋاي، تەيۋەن مۇستەقىل بولسا ئۇنداق قىل. ھېچكىمدىن بۇنداق گەپ چىققان يوق، ۋەتەندىشىم. ھېچكىمنىڭ ئاغزىدىن بۇنداق گەپ چىققان يوق. لېكىن قاراپ بېقىڭكى، تەيۋەن سەيلى ساياھەت قانۇنى تەيۋەن ئامېرىكا ئىككى دۆلەت، دۆلەت رەھبەرلىرىنىڭ، ھۆكۈمەت كابىنېتى دەرىجىلىك رەھبەرلەرنىڭ ئۆزئارا زىيارەت قىلىشىغا رۇخسەت قىلىش دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ خوش، ھۆرمەتلىك گو مىڭگۇي ئەپەندى، سىزگە رەھمەت. نېمىشقا دېسىڭىز، سىز 13-كۈنى سۆزلىگەن لېكسىيەڭىزدە شۇنداق دېدىڭىزكى، جۇڭگودا 19-قۇرۇلتاي باشلانغان كۈنى مەن ھەم چەت ئەلدە شۇنداق قۇرۇلتايغا مۇناسىۋەتلىك بىر يىغىن چاقىرىمەن ۋە ئۇيۇشتۇرىمەن دېدىڭىز. ۋاقتى كەلدى. ئىككىنچى، 19-قۇرۇلتاي چاقىرىلغان كۈننىڭ ئۆزىدە جۇڭگودا ئاجايىپ بىر زور چاقماق چاققاندەك بىر ۋەقە يۈز بېرىدۇ دېدىڭىز. خوش، بۇ ۋاقىت يېتىپ كەلدى. مەن سىزگە شۇنى ئېيتايكى، ھۆرمەتلىك گو ۋېنگۇي ئەپەندى، دۇنيادىكى ھادىسىلەرنىڭ ئۆزى مۇمكىنلىك ۋە رېئاللىق ئىچىدە، ئىمكانىيەت ئىچىدە يۈز بېرىدىغان ۋەقەلەردۇر. شۇڭا بۇ ئىمكانىيەت، مۇمكىنلىك ۋە شارائىت يار بەرگەن ئەھۋال ئاستىدا ھەر قانداق مۇمكىنلىك ئىچىدە ھەر قانداق ۋەقەنىڭ يۈز بېرىشى مۇمكىن. سىزنىڭ بۇ پەلسەپىي نۇقتىدىن بۇ پىكىرنى قىلىشىڭىزغا مەن قايىلمەن. ھۆرمەتلىك گو ۋېنگۇي ئەپەندى. ئىككىنچى نۇقتىدىن ئېيتقاندا، ئەگەر شۇ سىز دېگەن جۇڭگودا 19-قۇرۇلتاي ئېچىلغان كۈنى چاقماق چاققاندەك بىر ۋەقە يۈز بېرىدۇ دېگىنىڭىز يۈز بەرمىگەن ھالەتتىمۇ، قېنى گو ۋېنگۇي دەپ بىز سىزگە سوئال قويمايمىز. چۈنكى بىز باشتا ئېيتتۇققۇ، ئىمكانىيەت ۋە رېئاللىق، مۇمكىنلىك ۋە شارائىت. مۇشۇلارنىڭ ئىچىدىكى ۋەقە بۇ ھادىسىدۇر. شۇ ۋەقە چاقماقتەك بىر ۋەقە يۈز بەرمىسىمۇ، لېكىن بىز سىزنى ئەيىبلىمەيمىز. سىزنىڭ ھازىر قىلىۋاتقان ئىشىڭىز ئىنتايىن ياخشى ئىش. ھۆرمەتلىك گو ۋېنگۇي ئەپەندى، سىز ھازىر خىيانەتچىلەرنى، پارىخورلارنى، ئۇلار ئولتۇرغان ئايروپىلانلارنى، ئۇلارنىڭ ئەيش-ئىشرەتلىك تۇرمۇشىنى كۆرسىتىۋاتىسىز. بۇ جۇڭگولۇق ئۈچۈن ئاددىي ئىش، بەك ئاددىي ئىش. جۇڭگولۇقنىڭ كۆزى كۆنگەن ئىش، جۇڭگولۇقنىڭ سۆزى كۆنگەن ئىش، جۇڭگولۇقنىڭ تۇرمۇشى كۆنگەن ئىش. ھەر قانداق خىتاي ئۇ ئەمەلدارلا بولىدىكەن، خىيانەتچىدۇر، چىرىكلەشكەن ئەمەلدار. شۇڭلاشقا ھازىر سىز تاكتىكىڭىزنى تولۇق ئۆزگەرتىپ، ئوغۇل بالىدەك ئوتتۇرىغا چىقىپ، ئوغۇل بالىدەك سۆزلەپ، ھازىر 60-70 يىلدىن بېرى ئۇيغۇرىستانغا، يەنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا ھۆكۈمرانلىق قىلىۋاتقان خىتاينىڭ قىلمىشلىرىنى پاش قىلىدىغان بولسىڭىز، بۇ خەۋەر پارتلاش خاراكتېرلىك خەۋەرلەر. سىز ئىككى قېتىم شۇنداق خەۋەرنى پاش قىلدىڭىز. بىز مەمنۇن بولدۇق. 500 نەپەر ئۇيغۇرنى تىرىك كۆمدى دېدىڭىز. ھەتتا جاڭ زېمىننىڭ ئوغلى جاڭ ميەنخېڭغا كېرەك بولغان بۆرەك بىلەن جىگەرنى، ھەتتا مېڭ جەنجۇغا كېرەك بولغان بۆرەك بىلەن جىگەرنى ئۇيغۇرلارنىڭ ئۇيغۇر ياشلىرىنى، 21 ياشلىق ياشنى ئۆلتۈرۈپ شۇنىڭدىن ئالدى دېدىڭىز. بۇ خەۋەر مۇشۇ يەردە توختاپ قالمىسۇن، ھۆرمەتلىك گو مىڭگۇي ئەپەندى. سىز ئۇيغۇرنى تارتقان كۈلپەتلىرىنى، بۈگۈنكى دەستىگارلىرىنى، بۈگۈنكى، كەچۈرۈڭلار، بۈگۈنكى دەشناملىرىنى، يەۋاتقان دەشناملىرىنى، كۆرۈۋاتقان زۇلۇم سىتەملىرىنى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى سىز پاش قىلسىڭىز، ئۇ ۋاقىتتا سىز تاكتىكا جەھەتتە ئۇتقان بولىسىز. مېنىڭ دېمەكچى بولغىنىم، خىيانەتچىلىك، ئوغرىلىق بۇ جۇڭگو ئۈچۈن ئادەتكە ئايلىنىپ كەتكەن بىر ئىش. سىز پەقەت ھازىر سىياسەت نۇقتىئىنەزىرىدە، مەيلى دېموكراتىك يول، دېموكراتىك ئۇسۇل بىلەن بولسۇن، بىر ئاڭلىق ئادەم، بىر ئويغانغان ئادەم، بەلكى خەنزۇلارنىڭ ئىچىدىن چىققان تۇنجى ئادەم، يەنى مۇنداق ئېيتقاندا، مۇستەملىكە ئەللەردە، خىتاي ھۆكۈمرانلىقىدىكى مۇستەملىكە ئەللەردە، تىبەتتە، ئۇيغۇرىستاندا نېمە ئىشلار بولۇۋاتىدۇ دېگەن تېمىگە مۇراجىئەت قىلىپ، بۇنىڭدىن كېيىن بۇ مەسىلىنى كۆپرەك ئېغىزغا ئېلىشىڭىزنى، بۇ توغرىدىكى ماتېرىياللارنى كۆپرەك پاش قىلىشىڭىزنى ۋە بۇنى پۈتۈن جامائەتكە، پۈتۈن دۇنياغا خەۋەر قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمىز، گو ۋېنگۇي ئەپەندى. سىز دېگىنىڭىزدەك بولسۇن، بىز بۇنىڭغا ئۈمىدىمىز زور. سىزنىڭ دېگىنىڭىز بويىچە ئەتە قۇرۇلتاي ئېچىلغاندا جۇڭگو كومپارتىيىسىنىڭ 19-قۇرۇلتىيىدا پارتلاش خاراكتېرلىك، چاقماقتەك، ئېغىزدىن ئېلىشىڭىزغا توغرا بولغان 13-كۈنى سۆزلىدىڭىز يۇتۇبقا. 13-كۈنى سۆزلىگىنىڭىز بويىچە شۇنداق ۋەقەنىڭ يۈز بېرىشىنى تۆت كۆزىمىز بىلەن كۈتىمىز، گوۋىنگوي ئەپەندى.